أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. بىسمىللاھىررەھمانىررەھىم. راھمان ۋە رەھىم بولغان ئاللانىڭكى ئىسمى بىلەن باشلايمەن. ھەمدۇ سانا ئاللاغا خاستۇر، كى ئالەملەرنىڭكى رەببى ئىدى. ئالەملەرنىڭكى رەببى بولغان ئاللا تائالاغا پۈتۈن ھەمدۇ سانالار ئاللاغا خاستۇر. ۋە ئاقىۋەت مۇتتەقى ئۈچۈن، مۇتتەقىلار ئۈچۈندۇر. دۇرۇد ۋە سالام مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى خەلقىنىڭ ئەڭ ياخشىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامغا، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئالى تاۋابىئاتلىرىغا ۋە ئەسھابلىرىغىچۇ بولسۇن. ھەممىسىگە بولسۇن دەيدۇ. بىز ئەمدى ھازىر ئەمدى زەنجان دېگەن، يەنى مۇشۇ كىتابنى باشلايمىز. بۇ زەنجان دېگەن گەپنىڭكى ئۆزى زەنجانى دېگەن گەپ. يەنى زەنجانغا مەنسۇپ بولغان بىر ئادەمنىڭكى يازغان كىتابى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. بۇنىڭدىن 600-700 يىل بۇرۇن ئىراننىڭكى زەنجان دېگەن ئاشۇ شەھەردە، مانا ھازىر زەنجاندا بىر شەھەر بار، بۇ تۈرك، يەنى ئازەرىيلار ئاساسىي نېمە قىلىدىغان يەر. ئاشۇ يەردە ياشىغان بىر ئادەم باركەن، ئەبۇ مەسئۇد دەپمۇ بىر ئادەم. شۇ ئادەم ناھايىتى تەقۋا، مۇتتەقى، سالىھ، ھەم نەھۋى، ھەم بالاغەت، شۇنداق بىر كاتتا ئالىمكەن. شۇ ئادەمنىڭكى يازغان نېمىسى بۇ؟ كىتابى. بۇ كىتاب مانا بىزنىڭ رايونلىرىمىزغا مانا بۇ نېمە قىلغان، كىرگەن بىر كىتاب. ئەمدى بۇ كىتابنىڭ ئۆزى ئەرەب دۇنياسىدا بۇ ئوقۇلمىسىمۇ، لېكىن مۇشۇ ئوتتۇرا ئاسىيا، ئىران، پاكىستان، مۇشۇ ھىندىستان دېگەن جايلارنىڭكى ئۆزىدە بۇ كىتاب ئالاھىدە دەرس قىلىپچۇ ئوقۇلىدۇ. شۇنىڭدەك بۇ زەنجان دېگەن بۇ كىتابنىڭكى ئۆزىنى بىر قانچە ئالىملارنىڭكى ئۆزى بۇنىچۇ نېمە قىلغان، شەرھلىگەن. شەرھلەپ، شەرھ يېزىپتىكەن. بىز ھەم مەتنىنى ئوقۇپ مۇشۇنداق قىلىۋاتىمىز. چۈنكى نېمىشقا ئۇنداق قىلىدۇ دېسە، زەنجان سەرپ ئىلمىنىڭكى ئاساسىي مەنبەئى. بۇ تۇنجى قېتىم كىتاب ھالىتىدە كېلىپ سەرپنىڭكى نېمىسى يېزىلغان كىتاب. ئۇنىڭدىن كېيىنكى يېزىلغان كىتابنىڭكى ھەممىسى مۇشۇ كىتابتىن ئېلىنغان. بۇ كىتابنى يازغان ئادەمنىڭ ئۆزى بەك تەقۋا، مۇتتەقى، سالىھ، ناھايىتى ياخشى ئادەم بولغاندىكىن، ئاللا بۇ ئادەمنىڭ ئىسمىنى، بۇ ئادەمنىڭكى ئەمىلىنى قوبۇل قىلىپ، مانا كۈنىمىزگە كەلگۈچىلىك نەچچە مىڭ ئادەمنىڭ ئۆزى مۇشۇ ئەرەب تىلىنىڭكى سەرپ ئىلمىنى ئوقۇيمەن دەپ، مۇشۇ ئوقۇيمەن دەپ قالغان ئادەملەر مۇشۇ كىتابنى شۇ ئوقۇيدۇ. ئەمدى بۇ كىتابنى ئوقۇغان ئادەمگە، مەن مۇشۇ يازغان، مۇشۇ ئوقۇغان ئادەم بولغان بولسا، مەن شۇ ئوقۇغان ئادەمگە، مەن ئاشۇ ئادەمنىڭ كىتابىدىن پايدا ئالغاندىن كېيىن، مەن مۇشۇ ئادەم يازغان ئادەمگە قانچە ئادەم ئوقۇغان، شۇنىڭ ساۋابى ئاشۇ ئادەمگە شۇ بولىدۇ. مۇنداق نېمە بۇ؟ خەيرى، يەنى سەدىقە جارىيە بولغان بىر نېمە ئۇ ئەمەل. ئەمدى بۇ كىتابنىڭكى ئۆزى بىزنىڭكى رايونلىرىمىزدا مۇختەسەرات دەپ ئاتىلىدۇ. مۇختەسەرات دەپ ئاتىلىپ، بۇرۇن تارتىپ ئوقۇپ كەلگەن كىتاب. بۇ كىتابنىڭكى مۇختەسەرات دەپ كىتاب ئاتىلىپ كەلگەن كىتابنىڭكى ئىچىدە، يەنى مۇختەسەر قىسقارتىلغان، يەنى مەتنى ھالىتى قىسقارتىلغان مۇشۇ نەھۋى ۋە سەرپكە ئالاقىدار بولغان بىر قانچە مۇھىم كىتابلارنى قىسقارتىلغان بىر كىتاب بۇ دېگەن گەپ. مەسىلەن، ئۇنىڭدا بېشىدا كاپىيە بار. ئۇنىڭدىكى ئەۋۋەل ئىلىم دەيدۇ. بۇنى ئوقۇش ئادەتتە يوق. بۇ ئىككى ۋاراق. ئۇنىڭدىن كېيىن ھەرىكات دەپ بىر كىتاب بار، رىسالە دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاۋامىل بار. ئۇنىڭدىن كېيىن زەنجانى بار. ئۇنىڭدىن كېيىن مۆزى بار. ئۇنىڭدىن كېيىن بەدان بار. مانا مۇشۇ يەتتىنى ئىخچاملانغان بىر مۇختەسەرات دەپ ئاتالغان بىر كىتاب بار. مەسىلەن، شۇ كىتابنى ئوقۇيتتى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە. بىزمۇ مۇشۇ كىتابنى ئوقۇغانتۇق. يەنى باشتا بەداننى ئوقۇدۇق، ئۇندىن كېيىن مۆزىنى ئوقۇدۇق، ئۇندىن كېيىن زەنجاننى، ئاۋامىلنى ئوقۇپ مۇشۇنداق قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن كاپىينى، چوڭ سەۋىيە يەتكەن ۋاقىتتا كاپىينى ئوقۇدى نەھۋىگە ئاساسەن. ئەمدى شۇ زەنجان شۇ كىتابنىڭ ئىچىدىكى بولغان بىر كىتاب. بۇ كىتابنى ئوقۇشىمىز مەقسەت، ئەمدى باشتا بىز مۆزىنى ئوقۇدۇق. مۆزىدە ئوقۇغاندىن كېيىن ئەسلى سەرپ ئىلمىنىڭكى مەلۇم قائىدىلىرى ئۇ يەردە نېمە قىلدى؟ ئوقۇغان بولدۇق ھە بىلدۇق. بۇ مۆزىنىڭ ئىچىدە سەرپكە ئائىت بولغان قائىدىنىڭكى ھەممىسى بۇ يەردە دېيىلمەيدىكەن. دېيىلمەيدۇ، بەزى بىر قائىدىلەر بار، ئۇ بەزى قائىدىنىڭكى ئۆزى ما زەنجان دېگەن كىتابتا بار. زەنجان دېگەن كىتابنىڭ ئۆزىدە مۆزى دېگەن كىتابنىڭكى ئىچىدىكى قائىدە بولسىمۇ، لېكىن ئۇ مۆزىنىڭ ئىچىدىكى يوق بولغان قائىدىنىڭ بەزىلىرى ما زەنجان كىتابتىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئوقۇماقچى بولغان كىتابنىڭكى ئۆزىنى بىلىشىمىز ناھايىتى بەك مۇھىم. بىز ئەمدى ھازىر مۇشۇنداق بىر دۇنيادا، ھەممە نەرسە ئېچىلىپ كەتكەن بىر دۇنيادا ياشاۋاتىمىز. بىز ئوقۇماقچى بولغان، پايدا ئالماقچى بولغان كىتابنىڭكى ئۆزىنى كىم يازغان؟ بۇ يازغان ئادەم كىم ئۇ؟ ئاتىسى كىم ئۇ؟ نەلىك؟ مانا مۇشۇنى ئامال بار بىلىپ تۇرۇپ ئوقۇشىمىز كېرەك. ئۇ كىتابكەنغۇ دەپ ئوقۇشقا بولمايدۇ. چۈنكى كىتاب دېگەن، ئىلىم دېگەن گەپ، ئىلىم دېگەن گەپ بىزنىڭكى ئالدىمىزدىكى يېمەككە ئوخشايدۇ. يېمەكنى بىز يېگەن ھامانلا يەنى بەدىنىمىزگە كىرىپ، بۇ ئاپتوماتىك ھالەتتە ئۆزىنىڭ خىزمىتىنى قىلىپ، پۈتۈن ئەزاغا ئوزۇق بېرىدۇ. شۇنىڭدەك ما كىتابنىڭ ئۆزىمۇ بۇ يېمەك تائامغا ئوخشايدۇ. بۇ تائامنى شۇنداق قۇلىقىمىزدىن ئاڭلاپ، مانا تەپەككۇر قىلىپ قالغاندىن كېيىن بىزنىڭكى روھىيىتىمىزگە تەسىر قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ كىتابنى يازغان ئادەم كىم؟ مۇتتەقى، سالىھ، تەقۋا ئادەممۇ؟ ياكى بولماي بۇ باشقا بىر ئىدىيىدىكى، ئىسلام دىنىغا قارشى دۈشمەنلىك قىلىۋاتقان ياكى بەدمەزھەپ، مانا ئېزىپ كەتكەن ئازغۇن پىرقىلارنىڭكى كىتابىمۇ؟ بۇنى ئوقۇشىمىز كېرەك. ئەمدى بۇنى ئوقۇشتا بىز ئەمدى بۇنى ئوقۇشنىڭكى ئۆزىدە ئەمدى مەلۇم دەرىجىدە رەسمىي ئىمانىمىز كۈچلىنىپ، ئاق قارنى پەرق ئېتىدىغان بۇنداق بىر ھالىتىمىز بولسا، ئۇنىڭدىن مەنپەئەت ئالىدىغان بولسا، باشقا كىتابنى ئوقۇپ مەنپەئەت ئالساق بولىدۇ. مەسىلەن، ھازىر تەبىئىي پەن بار، ئۇنى ئوقۇيمىز، بۇ باشقا بىر ئىش. ئەمما بۇنىڭكى ئىجتىمائىي پەن نېمىسى بار؟ بۇنىڭدا مانا بىزنىڭكى رايونلىرىمىزدىكى، مانا بىزنىڭكى پەرزەنتلىرىمىزگە مانا بۇ ھاكىمىيەت، يەنى كاپىر ھاكىمىيەت كىچىك چاغدىن تارتىپ يەنە زەھەرلەپ، دىنسىزلىققىچۇ قىلىۋاتىدۇ. ما سىرتتا مەن شۇنداق ئادەم بولسىمۇ، لېكىن ئىسلام دىنىدىكى مۇسۇلمانلارنى ئازدۇرۇش ئۈچۈن بېشىدا بىسمىللا ئەلھەمدىنى يېزىپ قويۇپ، ئۇنىڭ ئىچىدىكى بىر قانچە مەزمۇننى بۇرمىلاپ، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ئۆزىنى ئازدۇرۇپ، مۇسۇلمانلارنى بىر-بىرسىگە مۇشۇنداق دۈشمەن قىلىپ، بىر-بىرسىنى ئۆلتۈرىدىغان ھالەتكە ئەكېلىشى مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن ئۆزىنىڭ مەقسىتى بولغان مۇستەملىكە قىلىش، قۇل قىلىشتىن ئىبارەت بۇنىڭ ئۈچۈن يېتىۋاتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇنىڭغا ئاساسەن، بولۇپمۇ دىنىي تەرەپتە يېزىلغان كىتابلارنىڭكى ئۆزىدە، دىنىي تەبلىغ، مەسىلەن، يۇتۇب ئۇ يەر بۇ يەرنىڭكى ئۆزىدە، يا ئىنتېرنېت نېمىمىزنىڭ ئۆزىدە، بۇنىڭكى يازغان ئادەم كىم؟ قانداق ئادەم؟ بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەمۇ؟ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان بىر ئادەممۇ؟ ياكى بۇ مۇستەشرىقمۇ؟ ياكى باشقا بىر بەدمەزھەپ، ئازغۇن بىر پىرقىدىكى بىر ئادەمنىڭ يازغان كىتابىمۇ؟ بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئۇنداق قىلمىساق، بىز ئۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن بىز ئۇقمايمىز. ھە، ھېچقانداق ئۇ تەسىر قىلىدۇ. شۇڭا بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە مۇشۇنداق ئىختىلاپنىڭكى جىق بولۇشى، بىر-بىرسى كەلمەسلىكى، شۇنداق بىر بولمىسا بىرلەشتۈرىدىغان بىزدىكى بولغان ئامىل نېمە ئۇ؟ ناھايىتى جىق. ناھايىتى جىق بىرلەشتۈرىدىغان ئامىل. خۇدايىمىز بىر، پەيغەمبىرىمىز بىر، قۇرئانىمىز بىر، قىبلىمىزچۇ بىر. ئۇنىڭدىن باشقا بىز ئۇيغۇرلارنىڭكى مىللەت بولۇپ، مىللىتىمىز بىر، تىلىمىز بىر، ھەم زۇلۇممۇچۇ بىر. خىتاي بىزنى نېمە قىلىۋاتىدۇ؟ زۇلۇم قىلىۋاتىدۇ. شۇ زۇلۇم قىلىپ، ھەتتا مانا تۇغقانلىرىمىزنى ئۆلتۈردى، ئاستى، خارلىدى، باسقۇنچىلىق قىلدى. مۇشۇنداق، مانا مۇشۇنداق نەرسە تۇرۇقى نېمە ئۈچۈن؟ مۇشۇنداق 10، 20 شۇنداق مۇھىم ئامىللار بار بىرلەشتۈرىدىغان. مۇشۇنداق تۇرۇقۇن بۇلار نېمە ئۈچۈن بىرلىشەلمەيدۇ؟ يەنى بىرلەشتى دېگەننىڭ ئۆزىنى ھەممەڭلار بىر يەرگە كىرىپ، ئۆيدە ياتسىمۇ ئۆيدە يېتىڭلار بۇ دېگەن ئەمەس. يەنى ھەممىسى شۇ بىر خىل ئېقىم، بىر خىل پىكىر، شۇ داۋانىڭكى ئەتراپىغا ئۇيۇشۇپ، بىر ئىش بار دېگەن ۋاقىتتا شۇ ۋاقىتتا دەرھال كىرىپ قالغان ۋاقىتتا ئۆزىنىڭ ئىشىنى قىلسىمۇ، بىر مۇھىم ئىش بولغان ۋاقىتتا ئۆزى شۇنداق بىر ھەرىكەتنى قىلىپ، بۇنداق بىر ئىشنى قىلمايدۇ. نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ چۈنكى چەت ئەلدە پايدىلىنىۋاتقان بولۇپمۇ دىنىي ۋە پىكرىي كىتابلارنىڭ ئۆزى، مانا مۇشۇنى جىق ئوقۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن بۇ يەردە ئىختىلاپ بولۇپ، بۇ دىنىي ئىختىلاپ دېگەن بەك يامان نەرسە. پىكرىي ئىختىلاپمۇ بەك يامان. بۇ بەك يامان نەرسە. بۇنى ئىختىلاپ، بۇ نېمە قىلىدۇ؟ ئاخىرىغا ئاپىرىپ بىرسىنى ئۆلتۈرۈپ، دۈشمەن كۆرسىتىپ، مۇشتاقچۇ قىلىدۇ ئەمدى. بىزنىڭ ئوتتۇرىمىزدا بولۇۋاتقان ئىش شۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق بىر ئوقۇغۇچى ئادەمنىڭ ئۆزى، بولۇپمۇ تالىبىل ئىلىم، دىندا ئوقۇۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى ئوقۇماقچى بولغان كىتابنىڭكى يازغان ئادەم كىم؟ بۇنى ئوقۇش كېرەك. ئوقۇغاندىن كېيىن بۇ كىتابنىڭ ئىچىدىكى ئىككىنچى مەزمۇن نېمىنى مەزمۇن قىلىدۇ؟ نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ مەقسىتىمىز نېمە؟ بۇنى بىلىشىمىز كېرەك. ھە، ئوقۇدۇمغۇ دىككىلدەپ ئوقۇساقچۇ بولمايدۇ. بىز ئەمدى بۇ كىتابنى ئەمدى يازغان ئادەمنى ئوقۇدۇق، بىلدۇق، ئازراق بولسىمۇ، ناھايىتى تەقۋا مۇتتەقى. ئۇنىڭكى بىر ئورنى بار يەر شارىنىڭ ئىچىدە. ھەم ئىسىم بار، ھەم بىر قانچە ئادەملەر بۇنى شەرھ قىلىپ، مەدرىسەلەردە ئوقۇتۇپ، ھازىر كۈنىمىزگىچە قىلىۋاتقان بىر مەقبۇل بىر ئادەم. يەنى مەقبۇل، ياخشى بىر ئادەم. ئۇنداق بولغاندا بۇ كىتابنى ئوقۇش نېمىشقا ئوقۇيمىز؟ بۇ كىتاب نېمىنى سۆزلەيدۇ؟ سەرپ، يەنى مورفولوگىيە دەيدۇ. سەرپ ئىلمىنى سۆزلەيدۇ. سەرپ ئىلمى دېگەن گەپ ھازىر دەيدۇ بۇ ئادەم. يەنى ئەرەب تىلىنىڭكى سۆزلۈكىنى تەتقىق قىلىدىغان پەن. كەلىمىسىنى. قانداق بوپتۇ كەلىمىسى، مەسىلەن، ئۈچ ھەرپ بوپتۇمۇ، تۆت ھەرپ بوپتۇمۇ؟ ھەرپ ئىللەت بارمىكىن، يوقمىكەن؟ ھە، بۇنى تۈرلىگەن ۋاقىت ئۆزىدە ما ۋەزىنگە چۈشمەيدۇ، ما چۈشىدۇ. نېمە ئۈچۈن ما چۈشۈپ كەتتى؟ نېمە ئۈچۈن مانىڭ يۆتكەلدى؟ نېمە ئۈچۈن مانىڭ ئوخشىمايدۇ؟ دېگەنلىدەك پەقەت كەلىمىنىڭكى ئۈستىدىن، پەقەت بىر دانە سۆزلۈكنىڭكى ئۈستىدىكى، بولۇپمۇ پېئىلنىڭكى ئۈستىدىكى تەتقىق قىلىدىغان پەننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سەرپ ئىلمى دەيمىز. ئەمما نەھۋىي ئىلمىچۇ؟ نەھۋىي ئىلمى، نەھۋىي ئىلمى. مانا مۇشۇنى بولغاندىكىن بىر بار، زەنجان مۇشۇنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەرەبنىڭكى ئاغزى چىققان بىر ئېغىز گەپنى بولۇپمۇ پېئىلنى، بۇنى ئۇقۇشىمىز، چۈشىنىشىمىز ئۈچۈن بۇ پەننىچۇ ئوقۇيمىز. نەھۋىي ئىلمىچۇ؟ نەھۋىي ئىلمى جۈملىنىڭ ئىچىدىكى كەلىمىلەر بار. كالامنىڭ ئىچىدىكى جۈملىلەر بار. ئۇ كالامنىڭ ئىچىدىكى كەلىمىلەر بار. ئىككى، ئۈچ، تۆت. شۇنىڭكى ئىچىدىكى كەلىمىنىڭكى ئاخىرقى ھەرپى زىر بوپتۇمۇ، پەش بوپتۇمۇ، زىۋەر بوپتۇمۇ، دۇ زىر بوپتۇمۇ، دۇ زىۋەر بوپتۇمۇ، دۇ پەش بوپتۇمۇ ياكى ھېچقانداق يۇقىرى بىر ئامىل كەلسە ئۆزگەرمەيدىغان شۇ پېتى بوپتۇ، مەسىلەن، مەبنى. ياكى مۇئرەب بوپتۇمۇ؟ مۇئرەب بولسا تەسنىيەمىكەن، جەمئىيكەن، مۇئەننەسمىكەن، جەمئىي تەكسىرمىكەن، جەمئىي قىللەتمىكەن، جەمئىي سالىممىكەن، غەيرىي مۇنسىرىپمىكەن، مۇنسىرىپمىكەن، پائىلمىكەن، مەپئۇلمىكەن؟ ئۇنىڭدىن باشقا مۇبتىدامىكەن، خەبەرمىكەن؟ ئۇنىڭ ئاخىرى قانداق ئوقۇلىدۇ؟ پەش ئوقۇيمىز، زىبەر ئوقۇيمىزمۇ؟ ھە، ئۇ دېگەنلىكى مۇزاپ، مۇزاپ مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىدۇ؟ نەھۋىي ئىلمى مۇشۇنىڭكى ئۈستىدە تەتقىق قىلىدۇ. بۇنىڭكى تەتقىقات، تەتقىق ئوبيېكتى مانا مۇشۇ. يەنى جۈملىنىڭ ئىچىدىكى، كالامنىڭ ئىچىدىكى نېمە ئۇ؟ كەلىمە ۋە سۆزلۈكنىڭكى، ئۇنىڭكى مۇرەككەپ بولۇش ئەھۋالى. شۇنىڭدەك ئۇنىڭكى ئاخىرقى ھەرپىنىڭكى ئۈستىگە قويۇلغان ھەرىكەت ۋە ھەرىكەتكە نائىب بولغان ئېرابلار بار. ۋاۋ، ئېلىپ، يا. نېمە ئۈچۈن ۋاۋ بولۇپ قالىدۇ؟ نېمە ئۈچۈن يا بولۇپ قالىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ نەھۋىي ئىلمى تەتقىق قىلىدۇ. نەھۋىي بىلەن سەرپنىڭ ئوتتۇرا پەرقى شۇ. مانا بۇ پەن، بۇ كىتابنىڭ ئۆزى سەرپنىڭ ئۈستىدە توختىلىدۇ. سەرپ ئىلمىنىڭ ئۈستىدە. مانا بۇ ئادەم ئۆزىنىڭكى كىتابىنىڭكى ئۆزىنى مانا بىسمىللاھىررەھمانىررەھىم بىلەن نېمە قىلدى؟ باشلىدى. نېمىشقا بىسمىللا بىلەن باشلايمىز؟ چۈنكى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىنى بىسمىللا بىلەن باشلاش كېرەك. شۇنداقمۇ؟ بۇنىڭدا قۇرئانى كەرىمدە بىسمىللاھى مەجراھا ۋە مۇرساھا، ئىبراھىم، نۇھ ئەلەيھىسسالام نېمە قىلغان بىر نېمە بار؟ شۇ نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن بىز قۇرئاندا ھەممە سۈرىنىڭ بېشىدا نېمە بار؟ مانا بىسمىللا بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزىنى بىسمىللا دەپ باشلاش كېرەك. بىسمىللا دەپ باشلىمىسا، ئۇ ئىشنىڭكى بەرىكىتى، ئاقىۋىتىچۇ ياخشى بولمايدۇ دېگەن مەزمۇن ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن بىز، ما مۇسەننىپمۇ ئۆزىنىڭ كىتابىنى نېمە دەپ باشلىدى؟ بىسمىللا دەپ باشلىدى. بىزمۇ ھەر قانداق ئىشىمىزنىڭ ئۆزىنى يېمەك يەيلى، كىيىم كىيەيلى، ئۆيگە كىرىلى، بىر ئىشنى قىلىلى ياكى ئوقۇيلى يا قىلىلى، ھەر قانداق ياخشى ئىشنىڭكى ئۆزىدە بىسمىللا دەپ نېمە قىلىشىمىز كېرەك؟ باشلىشىمىز كېرەك. يېمەك يېگەن ۋاقتىمىزدا، كىيىم كىيگەن ۋاقتىمىزدا، بازارغا بارغان، ماشىنىغا چىقتۇق، ئۆيگە كىردۇق، چىقتۇق، كەلدۇق، ماڭدۇق. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمكان بار بىسمىللا دەپ باشلاش شۇ كېرەك. ھەر قانداق بىر ئىشنى باشلىساق. مەسىلەن، شىركەتتە ئىشلىدۇق، ئۇ يەردە ئىشلىدۇق، بۇ يەردە ئىشلىدۇق. ئەمدى بۇ بىسمىللاھىررەھمانىررەھىم مەنىسىنى ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن يەنە توختىلىمىز. ئۇنىڭدىن كېيىن مۇسەننىپ رەھمەتۇللا ئەلەيھ ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دەپ باشلىدى. چۈنكى نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىمنىڭ بېشىدا نېمە بار؟ ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن بار. بۇنىڭغا ئەگەشتى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرىلىق نېمىلەر بار؟ ھەدىسى بار. ھەدىسى بولغان ئىشقا مۇشۇنداق چوپ باشلىدى. ئەمدى پۈتۈن ھەمدە دېدۇق. ئەلھەمدۇ يەنى پۈتۈن دېگەن، ھەممە ھەمدە دېگەن گەپ. ھەمدە دېگەن ماختاش، داڭلاش دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ يەردە داڭلاشنىڭكى ھەممىسى دېدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممىسى دېگەندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ ئىستىغراق ۋە جىنس دەيدۇ. بۇ يەردە پۈتۈن ماختاش. مانا ئىنسانلار بىر-بىرسى ماختىشىۋاتىدۇ. مانا ئىنسانلار بىر-بىر نەرسىنى ماختاۋاتىدۇ، داڭلاۋاتىدۇ. ۋاي ئانداقكەن، ۋاي مۇنداقكەن، گۈزەلكەنلەر، چىرايلىقكەنلەر، ئالىمكەنلەر، بەك زېرەككەنلەر، ھوشياركەنلەر، بايكەنلەر. ھە، ھە، باشلىقلار، ۋاي دەپ ئاشۇ داڭلايدىغان گەپ. مەن مانا نەرسە ئوبدان ياساۋېتىپتۇ، پالان دۆلەت، بۇ كۈنى دۆلەت كاپىر بولسۇن. مانا مۇشۇ ماختاشنىڭ ھەممىسى كىمگە خاس؟ ئاللاغا خاس. چۈنكى ئۇ نەرسە ئاللا ياراتقان نەرسە. ئاللا ياراتقان شۇنداق گۈزەل، ئادەمنىڭ ئەقلىنى لال قىلىۋاتقاندەك ئاشۇنداق نەرسە ياراتقان بولغاندىكىن، بۇ نەرسە ئىنسانلارغا مۇنداق قارىغان، لېكىن ماھىيەتتە كىم قىلدى ئۇنى؟ ئاللا قىلدى. شۇنداقمۇ؟ ئاللا قىلدى. يەنى بىر ئادەمنىڭكى ئالىم بولۇشى، بىر ئادەمنىڭ گۈزەل، چىرايلىق، شۇنداق يېقىشىملىق ئاشۇنداق بولۇشىنىڭ ئۆزى، بۇ ئادەم بولالمايدۇ. چىرايلىقچۇ بولىمەن دەپ بولالمايدۇ، چىرايلىق تۇغۇلالمايدۇ. ئەمما ئۇنىڭدىن كېيىن مەن چىرايلىق بولىمەن دەپ ئۆزى ئازراق ياساپ قىلىدۇ، ئۇ بولىدۇ. ئۇ دېگەندەكچۇ ئەمەس. تېگىدىن گۈزەل بولمىسا، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ياسىغان بىلەن گۈزەل بولالمايدۇ. ئۇ نېمە قىلىپ بۇزۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گۈزەللىك، مۇشۇنداق يوق نەرسىنىڭكى ئۆزىنى بار يەرگە ئەچىقىپ، مۇشۇنداق نېمەتلەرنى بېرىپ قالغاندىكىن، بۇنىڭكى پۈتۈن ماختاشنىڭ ئۆزى كىمگە خاس ئىكەن؟ ئاللاغا. ئاللا قىپتۇ دېيىشىمىز كېرەك. كى بۇ ئاللا پۈتۈن ئالەمنى نېمە قىلغۇچى؟ تەربىيەلىگۈچى ئىدى. يەنى پۈتۈن ئالەملەرنى نېمە قىلغۇچى ئىدى؟ ئىدارە قىلغۇچى ئىدى. باشقۇرغۇچى ئىدى، ئىگىسى ئىدى دەيدۇ ئەمدى. ئاللا شۇنداق ئاللاكىن، پۈتۈن ئالەم، ئالەم قاۋۇ. مەسىلەن، بىزنىڭكى ئەتراپىمىزدىكى بارلىق ماددىي ۋە كۆز كۆرۈنمەيدىغان نەرسىلەر. ھەر خىل نەرسىلەر. ئالەم دېگەن گەپ، ما يۇئلەمۇ بىھى سانى. بۇنى ياسىغان نەرسىنى بىلدۈرىدىغان نەرسىنىڭ ھەممە نېمە؟ ئالەم. شۇنىڭدەك بىز، بىزنىڭ بەدىنىمىزدىكى ھەر بىر ئەزايىمىز، قۇلىقىمىز، كۆزىمىز، ئۇنىڭدىن باشقا مانا پۇتىمىز، قولىمىز، ئاغزىمىز گەپ قىلىۋاتقان. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ ئالدىمىزدا تۇرۇۋاتقان مۇشۇ كامېرا، مانا مۇشۇ كىتاب ۋە قۇياش، ئاسمان، زېمىن، ھەممە نەرسە نېمە بولىدۇ؟ ئالەم بولىدۇ. مانا مۇشۇ نەرسىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئاشۇ ياراتقاندىن كېيىن ياتىپ قىلىپ قويماي، ھەر نەرسىنى ئۆزىگە لايىق مۇشۇنداق نېمە قىلىپ قويۇپتۇ. مانا ھايات بېرىپ، نېمەت بېرىپ، لازىمەتلىك نەرسىنى بېرىپ، نېمە قىلىپ قويىدۇ؟ ئېلىپ چىقىپ كېتىپ بارىدۇ. مانا ئىنسانغا، ئىنساندەك پۈتۈن تۇرمۇشقا لايىق بولغان ھەممىنى بېرىكلىك، ھايۋانغا، ھەر بىر ھايۋانغا ئۆزىگە لايىق. مانا ھەممە نەرسىنى شۇ بېرىك. بەرگەندىن كېيىن بۇنى ئاللا نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ ئىگە بولۇپ، مۇشۇنداق تەربىيەلەپ، مۇشۇنداق شۇ ئېلىپ كېتىپ بارغان زاتقا پۈتۈن ھەمدە خاس شۇ بولسۇن دەيدۇ. ئاقىۋەت مۇتتەقىلەر ئۈچۈندۇر. ئاقىۋەت دېگەن نېمە؟ كېيىنكى ئاقىۋەت. يەنى ئۇ دۇنيا. يەنى ئۆلگەندىن كېيىن بىر دۇنيا بار، ھاياتلىق، دۇنيا. بۇ كىم ئۈچۈن بولىدۇ؟ ئاللادىن قورققان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان مۇئمىنلەر ئۈچۈن بولىدۇ. يەنى جەننەتكە كىم كىرىدۇ؟ يەنى جەننەت مۇتتەقى بولغان ئادەملەرگە كىرىدۇ. مۇتتەقى بولغان ئادەملەر كىرىدۇ. بۇ دەيدۇ. ئۇندا بۇ گەپنى دېيىش نېمىشقا؟ سىز مۇتتەقى بولۇڭ. ئوقۇغان ۋاقتىدا مۇتتەقى بولۇڭ. پەقەت ئاللانى، مەن ئاللانى دەپ ئوقۇڭ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ. ۋە دۇرۇت ۋە سالام ئاللا تائالانىڭكى خەلقىنىڭكى ئەڭ ياخشىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالامغىدۇر. بىز باشتا ئاللاغا ھەمد ئېيتتۇق. ئۇنىڭدىن كېيىن مانا جەننەتكە كىرىدىغان كىشىلەر مۇتتەقىلاركەن دەپ بۇنى دېدى مۇسەننىپ. ئانداق مۇتتەقى بولۇشىمىز كېرەك، جەننەتكە كىرىشىمىز مەقسىتىمىز بار ئەمەسمۇ؟ ئۇنىڭدىن كېيىن نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دۇرۇت ۋە سالام يوللايدۇ؟ چۈنكى بىزگە دۇنيا ۋە ئاخىرەتتە مىسلىسىز ئۇنىڭكى ئوخشىشى تېپىلمايدىغان بىر نېمەت بار. ئۇ نېمەت قاۋۇ؟ ئىسلام دىن. بۇ ئىسلام دىنىنىڭكى بىزگە كېلىشى كىم بىلەن كەلدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن كەلدى. مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ تاللاپ، ئۆزىنىڭ ۋەھىيسىنى چۈشۈرۈپ، ئاندىن شۇنداق جاپا مۇشەققەتكە چىداپ، مانا دەۋەتلەرنى ئېلىپ بېرىش ئارقىلىق، مانا قانداق قىلدى مۇھەممەد ئەلەيھىسسالام؟ پۈتۈن يەر شارىغا دىننى يېيىپ، مانا بۇ ئىنسانلارنىڭكى، مانا ئۆلگەندىن كېيىن دوزاختىن ئىبارەت بولغان بۇ ئوتقا كىرىشتىن ساقلاپ قېلىشقا مانا مۇھەممەد ئەلەيھىسسالام سەۋەب بولدى. شۇنىڭدەك، ئەگەر بىز ئىسلام دىنىغا كىرمىسەك، مۇھەممەد ئەلەيھىسسالام دەۋىتى يەتمىگەن بولسا، بىزنىڭكى ئاقىۋىتىمىز نېمە بولاتتى؟ ئەسكى بولاتتى. دوزاخقا كىرىپ كېتىپتۇق. ئاندىن ئۇنىڭدىكى بىز دوزاخقا كىرمەي، بۇنىڭدىكى ھاياتىمىزنى مەڭگۈ، مەڭگۈ ئۆلۈش ۋە ئۆلۈش دېگەن نەرسە يوق بولغان جەننەتنىڭ كىرىشىمىزگە كىم سەۋەبچى بولدى؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ئاندىن ئۇنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالامغا نېمە قىلىشىمىز كېرەك؟ مانا ئاللادىن رەھمەت، مانا سالامچۇ يوللىشىمىزچۇ كېرەك. شۇڭا نېمە قىلدى بۇ يەردە؟ بۇنىڭ ئۈچۈن يوللايدۇ. يەنە مۇھەممەد ئەلەيھىسسالام ئالىغا. چۈنكى نېمىشقا ئالىغا دەيمىز؟ چۈنكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى دەۋەتنى رەسمىي، رىسالەتنى يەتكۈزۈشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بالىۋاقىلار بەك ياردەمچى قىلغان. بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ ياردەم قىلغىنى كىم؟ خەدىچەتۇل كۇبرا. ئۆزىنىڭ شۇ ئايالى. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى پەيغەمبەر بولغاندىن كېيىن، خەدىچە ئانىمىز نېمە ئېيتتى؟ بايتتى. پۈتۈن نەرسە كېرەكنى بەردى. مانا شۇ ھەم ئايال بولدى، ھەم پۈتۈن مۇشۇنداق ناھايىتى خەقتىن مۇشۇنداق ئازار يەپ كەلگەن بولسا، ئۇنى تەسەللى بەردى. بۇ ئايالنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان نېمىسى پەۋقۇلئاددە يۇقىرى. مۇشۇنداق ياردەم قىلغاندىن كېيىن ئۇ ئادەمگە، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى بار. مانا ئاياللىرىنىڭ ئۆزى مانا ئىسلام دىنىنى تارقىتىشقا، خەققە ئۆگىتىشكە ئاجايىپ كۈچ چىقاردى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى دېدۇق. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەسھابلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەمراھ بولۇپ ئىمان ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزنى مانا پۈتۈن يەر شارىغا ئاساسەن نېمە قىلىشقا، مانا كېڭەيتىپ يەتكۈزۈشكە شۇ كۈچ چىقاردى. مانا بۇلار نېمە بولدى يەنە؟ ھەر يەرگە يۈرۈپ جىھادقا ئۇرۇش قىلىمەن دەپ ئاشتاق، ھەتتا كۆپىنچە ساھابىنىڭ ئۆزى مەدىنەدە، مەككىدە ۋاپات بولماي، ئۇلار قانداق يەردە ۋاپات بولدى؟ مەسىلەن، شام، ئىراق، ئىران، شۇ ئوتتۇرا ئاسىيا، ئۇ يەر، بۇ يەردە، شىمالىي ئىراق، نېمە، شىمالىي ئافرىقىدا ئاشۇ يەردە ۋاپات بولۇپ كەتتى. ئۇلىمۇ ئۆزىنىڭ ۋەتىنىنى ناھايىتى ياخشى كۆرىدۇ. تۇغۇلۇپ چوڭ بولغان. لېكىن ئۇنىڭكى ئاساس ۋەزىپىنى بىلگەندىن كېيىن قانداق قىلىش؟ دىننىڭ، ئىسلامنىڭكى ئۆزىنى پۈتۈن ئىنسانىيەتكە يەتكۈزۈپ، شۇ يەتكەندىن كېيىن ئۇلار ئىمان ئېيتىپ، مانا ئۇنىڭدىن كېيىنكى، بۇنىڭدىن كېيىنكى بىر ھايات بار. ئۇ يەردە ئۇ ھاياتتا دوزاخ دېگەن يەرگە كىرىشتىن ساقلىنىپ، جەننەتكە كىرىشتىن ئىبارەت بولغان بۇنىڭغا نېمە قىلىش؟ مۇشەررەپ بولۇش. بۇنى مۇشەررەپ قىلىش بۇنىڭ مەقسىتى. شۇڭا بۇ ئىشنى بۇ ساھابىلەر قىلغاندىن كېيىن، بۇنى نېمە دەيمىز ئۇنىڭغىمۇ؟ يەنە ئاللادىن دۇئا ۋە رەھمەتچۇ تىلەيمىز. شۇڭا بۇنداقچۇ قىلىدۇ. ساھاب دېگەن كىم؟ ساھابە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كۆرگەن، كۆرۈپ ئىمان ئېيتقان سۆھبىتىدە بولغان كىشىلەر نېمە دەيمىز ئۇنى؟ ساھابە دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىزدا مانا ئەڭ كاتتا زات كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىنچۇ، قالغان پەيغەمبەرلەر زادى ئۇلار. ئۇنىڭدىن كېيىنچۇ تۆت خەلىپە بار. ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى. ئۇنىڭدىن كېيىنچۇ ئەشەرەتۇل مۇبەششىرىن. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن ساھابىلەر. پۈتۈن ساھابىلەرنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا بۇنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى ئالا ھايات ۋاقتىدا ئاللىۋاقىتتا رازى بولۇپ بولغان. لەقەد رازىياللاھۇ ئەن. ئاللا تائالا بۇنى رازى بولۇپ بولدى دېدى. ئاندىن ئۇ بۇنى رازى بولۇپ بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇ نېمە بولىدۇ؟ ئەڭ ياخشى كىشىلەر بولىدۇ. ئۇلۇغ كىشىلەر بولىدۇ. دەپ، مانا بۇ نېمىنىڭكى، مانا زەنجاننىڭكى ساھىبى بۇ كىتابنىڭكى ئۆزىنى مۇشتاق نېمە قىلدى؟ باشلىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭكى دەرسىمىز بۈگۈنچە مۇشۇ يەرگىچە بولسۇن. يەنە بىر قاراق نېمە بولدى. ئىنشاللا، ئىككىنچى دەرسىمىزدە ئىئلەم ئەننەت تەسرىپ دېگەن يەردىن باشلايمىز. ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.